خىتاي ھۆكۈمىتى خىتاي قۇرۇلغانلىقىنىڭ 70 يىللىقىنى دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدا تەبرىكلەۋاتقان بىر ۋاقىتتا، ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتى ياپونىيە پارلامېنتىدا ئۇيغۇر مەسىلىسى ۋە شەرقىي تۈركىستاندىكى يىغىۋېلىش لاگېرلىرىنى تونۇشتۇردى. بۇ ھەقتە بايانات ئېلان قىلغان شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى مۇنداق دېدى: نۇرغۇن مۇسۇلمان دۆلەتتىن قېرىنداشلارغا قىلىنغان زۇلۇمغا سۈكۈت قىلىۋاتقان ۋە تۈرك دۆلەتلىرىمۇ ئۆز قېرىنداشلىرىغا قىلىنىۋاتقان زۇلۇمنى كۆرمەسكە سېلىۋاتقان بىر ۋاقىتتا، ياپونىيە پارلامېنتىدا ئۇيغۇر مەسىلىسىنىڭ تونۇشتۇرۇلۇشى مۇھىم ئەھمىيەتكە ئىگە. ياپونىيە ھۆكۈمىتى ۋە خەلقىگە رەھمەت ئېيتىمىز ۋە مىننەتدارلىقىمىزنى بىلدۈرىمىز. خىتايغا قارشى بارلىق دۆلەتلەرنىڭ ۋە كۈچلەرنىڭ بىرلىشىش ۋە ھەرىكەت قىلىش زامانى كەلدى. ئىستانبۇل شەھەرلىك ھۆكۈمەت بىلەن خىتاي ئارىسىدا دوستلۇق كېلىشىمى ئىمزالانغاندىن كېيىن، ئىستانبۇلدىكى تىرامۋاي بېكەتلىرىگە بېكەت ئىسىملىرىنىڭ خىتايچىسى ئېسىلدى. ئىستانبۇلدا تىرامۋاي ۋە مېترو بېكەتلىرىگە ئېسىلغان خىتايچە خەتلەر نارازىلىق قوزغىدى. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا مىليونلىغان ئۇيغۇرلارنى يىغىۋېلىش لاگېرلىرىغا قامىغانلىقى ۋە تۈرك بالىلارنى ئاسسىمىلياتسىيە قىلىپ، ئائىلىسىدىن ئايرىۋەتكەنلىكىنى ئەسكەرتكەن خەلق بۇ ئىشقا نارازىلىق بىلدۈردى. شۇنىڭ بىلەن بىرگە، تۈم ياردەملىشىش جەمئىيىتى بۇ خىتايچە خەتلەرنىڭ ئۈستىگە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمى ئەكس ئەتتۈرۈلگەن رەسىملەرنى ئاستى. بۇ جەريانلار ئاممىۋى تاراتقۇلاردا ھەمبەھىرلەندى. خىتاينىڭ خوڭكوڭ ئالاھىدە مەمۇرىي رايونىدا دائىرىلەر ماسكا چەكلىمىسى چىقارغاندىن كېيىن، نامايىشلار تېخىمۇ كەسكىنلەشتى. بارلىق مېترو ۋە پويىز لىنىيەلىرى ۋاقىتلىق توختىتىلدى. جەنۇبىي خىتاي سەھەر گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، باش مەمۇر كەررى لەم 4 ئايدىن بۇيان داۋاملىشىۋاتقان نامايىشلاردا ماسكا تاقاشنىڭ چەكلىنىدىغانلىقىنى ئېلان قىلغاندىن كېيىن، خوڭكوڭ كوچىلىرى بۇ كېچىسى نامايىشلارغا سەھنە بولدى. نامايىشلار سەۋەبلىك ئايرودرومغا بارىدىغان تېز لىنىيەنى ئۆز ئىچىگە ئالغان بارلىق مېترولار ۋاقىتلىق توختىتىلدى. ساقچىلار ماسكىلىق نامايىشچىلارنىڭ كېچىدە يوللارغا توساق قۇرغانلىقىنى، نۇرغۇن يەردە ئوت قويغانلىقىنى، خىتاي بىلەن ئالاقىسى بار ئىش ئورۇنلىرىغا ئوت قويۇپ، بۇلاڭ-تالاڭ قىلغانلىقىنى ئېلان قىلدى. شۇنىڭ بىلەن بىرگە، نامايىشچىلاردا 14 ياشلىق بىر بالىنىڭ خىتاي ساقچىلىرىنىڭ ئوقىدا يارىلانغانلىقى، ۋەزىيىتىنىڭ ئېغىر ئىكەنلىكى بىلدۈرۈلدى. شىمالىي كورېيە بىلەن ئامېرىكا ئارىسىدىكى يادرو سۆھبىتى شىۋېتسىيەدە باشلاندى. شىۋېتسىيە تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، شىمالىي كورېيەگە ۋاكالىتەن دىپلومات كىم يوڭ گىل بىلەن ئامېرىكىنىڭ شىمالىي كورېيە ئالاھىدە ۋەكىلى ستېفېن بىگان پايتەخت ستوكھولمدىكى بىر مېھمانخانىدا قاتتىق ئامانلىق تەدبىرلىرى ئاستىدا ئۇچراشتى. شىمالىي كورېيە ۋەكىلى كىم چۈشتىن بۇرۇنقى ئۇچرىشىش ئاخىرلاشقاندىن كېيىن، مۇخبىرلار ئۇچرىشىشتىن مەمنۇن ياكى ئەمەسلىكىنى سورىغاندا، قېنى قاراپ باقايلى، دەپ جاۋاب بەردى. فىلىپپىننىڭ جەنۇبىدا تېررورلۇق تەشكىلاتى دائىشقا تەۋە بىر تەشكىلاتقا ئەزا تېررورچىلارنىڭ مورو ئىسلامىي ئازادلىق فوندى جەڭچىلىرى بار بولغان بىر جايدا ئېلىپ بارغان ھۇجۇمدا يەتتە كىشىنىڭ ئۆلگەنلىكى بىلدۈرۈلدى. فىلىپپىن ئارمىيىسىگە تەۋە 6-پىيادە قىسىمنىڭ قوماندانى گېنېرال كارىئون بايانات ئېلان قىلىپ، رايوندا مورو قىسىملىرى بىلەن دائىش ئەزالىرى ئارىسىدا ئۇزۇندىن بۇيان دۈشمەنلىك بارلىقىنى بىلدۈردى. فىلىپپىندا 2014-يىلدىن بۇيان سىڭىپ كىرىشكە ئۇرۇنۇۋاتقان دائىش دۆلەتنىڭ ھەرقايسى جايلىرىدا ئەبۇ سەيياف، فىلىپپىن ئەنسار خەلىپە دېگەندەك ناملار بىلەن تېررورلۇق پائالىيەتلىرى ئېلىپ بارماقتا. رۇسىيەنىڭ ياقۇتىستان رايونىدا دۇنيا ئالماس مەدەنچىلىكى تارىخىدا بۇندىن بۇرۇن ھېچ كۆرۈلۈپ باقمىغان بىر ئالماس بايقالدى. بۇ ئالماسنىڭ ئىچىدە ئەركىن ھەرىكەت قىلالايدىغان باشقا بىر ئالماس بولغاچقا، ماتروشكا دەپ نام بېرىلدى. تەتقىقات نەتىجىسىدىن مەلۇم بولۇشىچە، ماتروشكا ئالمىسىنىڭ دەسلەپتە ئىچكى قىسمى شەكىللەنگەن بولۇپ، ئالماس تەرەققىياتى جەريانىدا تاشقى قىسمى شەكىللەنگەن.